الله پاک دے دے حکومتوں تے چرے خاور زو نہ خے دلتا یو بل زیبے نشتر حال ورتا ہوئی چھ پاگے کی کم حالی آرمی سٹیڈیم کی چھ کم حالی تو بدر تصور یو سڑی ماتا وہ چھ زب اڈیر لڑے نا تا پسی دی جمعی مونستر آتلما حسن رازم مال والی ویل خدا سم خزو پسے لگ گیا ہے نو مال خزو پسے نہیں لگ گیا دلگانو پسے لگ گیا ہے خزو سر ازما سکار اے چوالی مال بس کم سڑے چی دغا سے کئی اگر دلائی تا سوگو رہی سب کی قسم پا خدای دے چھے مولیان زان نتائیز گرد جور کری پردائی خضا نامحرم بور تا جمعات تراش او دا با منجو میلو چی دے دا بناستی او آگے تا بتاویز لکی یا بے پال گور یا باور تا ساختو نلکی پالی گوری کتاب تا وی دا سپرانی دیو گو تا کی دا گو تا با پیوٹکی کی دی نو خاوندم در سرا پورا نہ لگی وہی بہاو کانا بدا سے داغے دڑڑ خبری بہو کی اس دا خبر سو کو رسائی دیتا سو کیوں رسائی چمن اتا کاہنن فَصَدَّقَهُ بِمَا يَقُولُ فَقَدْ كَفَرَ بِمَا أُنْزِلَ عَلَى مُحَمَّدٍ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ سوک چھ پالگر تراغے اولا سے ورتو خو دو او آغا ورتا چووے او دپی یقینو کو دا سڑے پدی تکی کافر شو آغا قرآن چکم پا محمد رسول اللہ نازل شہر لن استاد ملک ٹول دیوالو نہ لکلی مشہور نجومی کے کرشمے ہاتھ دکھا کر دل کی حالتیں پوچھیں لا سخایا و دزڑا حال بدرتا ہوئی التا انہو علیم بذات صدور خدای ذات تے او دلتا سہبا جادوگر چے دے آغا ہاتھ دکھا کر اس دے اوبل بلا نامے پا دیوالونو لکلی دا یا کتوت نبار دیرہ دے آئیو یا روپے خلقو تورکی دا دا سٹمار زامن ور تولاری یا روپے تا حدیث کے رازی کہیو سڑے پالگر تلا سخی او نیت دائی چی زد دے چی سوئی پی عمل نکوم اس ور تلاس خیم چی دے سوئی نو سلویخ ترزی با دی سڑی یو عبادت دا اللہ پا در کی نقبلی دا اسی لاس خودون کے نل ملکو گوری ٹول دے بلا نڈک دا مولا پا شکل کے پکشتا دا پیر پا شکل کے پکشتا وغیرہ وغیرہ مولانا تانوی رحمت اللہ علیہ تے او سڑے را گئے ویچی جی
दुकान में न चली यो तावीज रातो अगर तल जब बचिया मुंज और दस कवा खुदा तदुआ कवा उब चली वे न तो खूनी का कहना अगर कागज रावागस तो और तेली कल या अल्लाह तू जानता है कि मैं जानता नहीं, या अल्लाह तू जानता है कि मैं जानता नहीं, लेकिन क्या करूं ये तेरा बंदा मानता नहीं। तो पोएगी चीजें पति तवीजू न पोएगा वो सौ कम जदा जाहिली मनी ना उस जमाजीदान नन टोल मल्क द हर किस्म भी दिन है कंप्लीट दी पूजे कंप्लीट कदे अगिरो तवर्ष है कदे जियारतुनो तवर्ष है खजाबा संगच दिजवंदी सरी ने सतर कही दासी बखजा द प्रदी सरी द खबर नम सतर कही द कबर ना